پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان کمیٹی ءِ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان محکمہ انرجی ءِ بجٹ، ہرچ ءُ درچ ءُ نادرانی سرا، ہرچ ءُ درچ ءُ نار بندیانی سرا جست کنگ بوتگ۔ دیوان ءَ انکشاف بوتگ کہ مالی سال 2021 ءُ 2022 ءِ نیام ءَ محکمہ انرجی ءَ 10 ارب 40 کروڑ کلدار ءِ فنڈز رستگ، بلے 8 ارب کلدار ہرچ بوتگ۔ سی پی این ای ءِ پیسریگیں سیکرٹری جنرل ءُ سینئر احوالکار عامر محمود ءِ بیرانی ءِ سرا آرٹس کونسل کراچی ءَ تعزیتی ریفرنسے برجم دارگ بوتگ۔ تعزیتی ریفرنس ءَ سی پی این ای ءِ ڈاکٹر جبار خٹک، احمد اقبال بلوچ، غلام نبی چانڈیو، اعجاز الحق، سعید سربازی ءُ ایدگراں آئی ءِ زند ءِ سرا وتی ہیال درشان کتگ۔ مکران ءِ ٹرانسپورٹرانی یک دیوانے محمد اقبال شاہ زئی ءِ سروکی یوسف گوٹھ بس ٹرمینل ءَ برجم دارگ بوتگ۔ ٹرانسپورٹراں گوشتگ کہ مسافر بس چیک پوسٹانی سرا تنگ کنگ بوگ ءَ آں۔ ڈپٹی کمشنر گوادر ءِ سبب ءَ ما جنجالانی دیمپانیں۔ ٹرانسپورٹراں گوشتگ کہ اگاں مارا انصاف نہ رست گڑا ما بس سروس ءَ بند کنیں، دگاں ہم بند کنیں۔ ڈپٹی کمشنر گوادر ءِ کارگس ءِ دیما نندانک جنان ءَ دانکہ مئے لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ داریں۔ موسمی تبدیلی یک نیمگ ءَ صحت ءِ عمومی مسائل ءِ سبب جوڑ بوتگ، گڑا دومی نیمگ ءَ چمانی جتائیں جتائیں نادراہی ہم تبدیلیانی سبب ءَ بوگ ءَ انت، خاص کہ ہشک موسم، ریک ءُ ایدگہ ماحولیاتی عوامانی چم ءِ الرجی ءُ خشکی ءِ نمایاں گیشی انت۔ اے درگت ءَ گیش تفصیلات ءِ واستہ بچارے اے رپورٹ ءَ۔ پاکستان کسان اتحاد ءِ چیئرمین خالد حسین بھٹ ءَ کوئٹہ پریس کلب ءِ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ بوتگیں دفاعی کولبند ءَ وش اتک کنیں۔ بلوچستان سرکار زوتاں گندم ءِ ریٹ ءَ بگیشینی، اگاں نان ءِ دیم ءِ سیزن ءَ دہکان کار گندم کاشت نہ کن انت، دہکان کار بازیں جیڑہانی آماچ انت۔ اوستہ محمد میونسپل کارپوریشن ءِ ملازمین ءِ ہڑتال ءِ سبب ءَ چہ شہر ءِ مرکزی شاہی بازار سیوریج ءِ آپ ءُ گندگی ءِ تبدیل، جاگہ جاگہ گند ءُ گسڑ ءُ سیوریج ءِ آپ ءِ سبب ءَ شہریانی تاجر ءُ روگ ءُ آہگ ءِ جیڑہانی دیمپانی انت۔ شہریاں حکومت ءَ چہ لوٹ کتگ کہ میونسپل کارپوریشن ءِ ملازمین خاور روڈ ءِ ہڑتال ءِ سبب ءَ چہ شہری ءُ شاہی بازار گندگی ءُ سیوریج ءِ آپ ءَ چہ ڈبتگ۔ سرکار زوت صفائی ءِ واستہ فوری ایکشن بزوریت۔ باغ شہر ءِ پہچان خان آف قلات ءِ دور تاریخی مقبرہ زبوں حالی ءِ آماچیں۔ مغلیہ طرز تعمیر ءِ اے شاہکار موسمی سختیاں ءُ محکمہ آثار قدیمہ ءِ عدم توجہی سبب ءَ وتی آخری ساہ ءِ سرا انت۔ لیاری ءِ دمگ چاکیواڑہ روڈ ٹاؤن آفس ءِ نزیک فلیٹ ءِ چھت ءِ حصہ ءَ کپتگ۔ چھت ءِ کپگ ءَ چہ یک زالبولے بیران، وہدے کہ یک زالبولے ٹپی انت۔ ریسکیو ٹیم ویل جاہ ءَ سر بوتگ۔ بیران بوتگیں ءُ ٹپی ئیں زالبول اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ نام ثنا، عمر 33 سال انت۔ کندکوٹ ءَ تھانہ سی سیکشن ءِ سیمسراں انڈس ہائی وے ءِ سرا موٹر سائیکل سواریں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پت ءُ چک بیران ءُ یک مردمے ٹپی بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ٹانگر جول ءَ رکشہ اڈہ ءِ سرا تنازعہ ءَ سے گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ بدل بوتگ۔ لوہ ءِ سریہ ءَ گوں لٹاں گوں رکشہ ڈرائیور رانا فہد ءُ آئی ءِ لوگی ٹپی بوتگاں۔ پولیس ءَ دو ملزمان دستگیر کتگ، وہدے کہ رکشہ ڈرائیورز ءَ پریس کلب ءِ دیما دھرنا دیان ءَ مین روڈ بلاک کتگ۔ سیکیورٹی کلیئرنس نہ رسگ ءِ سرا جعفر ایکسپریس ٹرین جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگ۔ اے درگت ءَ ریلوے حکام ءَ گوشتگ کہ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ٹرین دارگ بوتگ۔ ٹرین اسٹیشن ءِ سرا بازیں کلاک ءَ چہ اوشتاتگ، مسافر جیڑہانی آماچ انت۔ فتنۃ الہندوستان ءِ ناشرکار ءُ جعفر ایکسپریس شورش ءِ ماسٹر مائنڈ افغانستان ءَ ہلاک بوتگ۔ سیکیورٹی ذرائع ءِ ردا فتنۃ الہندوستان ءِ ناشرکار گل رحمان عرف استاد مرید افغانستان ءَ ہلاک بوتگ۔ بھارتی میڈیا ءُ سوشل میڈیا ءِ ردا اے ناشرکار افغانستان صوبہ ہلمند ءِ تہا 17 سپتمبر 2025 ءَ ہلاک بوتگ۔ سیکیورٹی ذرائع ءَ گوشتگ کہ ناشرکار گل رحمان فتنۃ الہندوستان مجید بریگیڈ ءِ ٹرینر ءُ آپریشنل کمانڈر بوتگ۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان ءِ عوام خدا ءِ شکر ءَ ادا کنت کہ بھارت ءِ ہلاپ شاندار فتح بوتگ۔ پاک سعودی معاہدہ ہم اے فتح ءِ مرہون منت انت۔ قیام پاکستان ءَ پد بازیں دفاعی معاہدہ کتگ۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ سعودی عرب ءَ گوں دفاعی معاہدہ ءَ پد ہمودا مئے افواج ءِ تعداد گیش بیت، دگہ ملکاں ہوار دفاعی معاہدہ ممکن انت۔ سندھ ءِ ضلع نوشہرہ فیروز ءَ دریائے سندھ ءَ برزیں درجہ ءِ ہارانی جاور ہال برجاہ انت، کچھ ءِ بازیں کوچگاں آپ ءِ تہا ڈبتگاں، کشار تباہ بوتگاں۔ بنشون ءِ ردا کوہانی منجٹ کچھ ءِ واقع کوچگ شہر محمد کھوسو ءَ روکیں درستیں زمینی راہ منقطع بوتگاں۔ آپ ءِ جم بوگ ءَ چہ اثرمندی، ملیریا ءَ ہوار بازیں وبائی امراض مبتلا بوگ ءَ انت۔ Director general provincial disaster management authority Punjab عرفان علی کھٹیا ءَ گوشتگ کہ پنجاب ءِ بازیں دریاہانی تہا آپ ءِ بہاؤ نارمل بوتگ۔ ہار ءَ چہ اثرمندی دمگانی تہا آپ ءِ نمایاں کمی بوتگ۔ دریائے ستلونج گنڈا سنگھ والا ءِ دمگ ءَ آپ ءِ بہاؤ 104,000 کیوسک انت۔ سلیمانکی ءِ دمگ ءَ آپ ءِ بہاؤ 81,000 کیوسک انت۔ دریائے چناب ءَ مرحلہ ءِ دمگ ءَ آپ ءِ بہاؤ 42,000 کیوسک انت۔ حافظ آباد ءَ ٹیوشن سینٹر ءِ چھت کپگ ءَ چہ پنچ چکاں ہوار ہفت مردم بیران بوتگ۔ رپورٹ ءِ ردا اے ویل حافظ آباد ءِ دمگ سکیکی ءَ پیش اتکگ، ہمودا کہ ٹیوشن سینٹر ءِ چھت کپگ ءَ چہ ہفت مردم بیران بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا افسوسناک ویل ءَ سئے مردم ٹپی ہم بوتگ، ہما کہ تشویشناک جاوراں حال ءَ اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ سربراہ جمعیت العلماء اسلام مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ قومی سطح ءِ سرا اعتماد ناگزیر انت، ادارہ عوام ءِ فیصلہ ءَ قبول بکن۔ سرجمیں خطہ ءَ پاکستان معاشی لحاظ ءَ جال روگ ءَ انت، دگہ درستیں ملک معاشی لحاظ ءَ چہ برز روگ ءَ انت۔ چاریں صوبہانی تہا میثاق پاکستان ءِ آئین انت۔ ضیاء الحق ءِ مارشل لاء ءَ چہ جمہوریت ءِ جدوجہد کنگ ءَ انت۔ بنجاہی وزیر تعلیم خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ من پنچ برا ایم این اے بوتگاں، وتی جیب ءَ چہ یک کلدارے ہرچ نہ کتگ، ہما جماعت ءَ ووٹ داتگ آ پرچا فنڈز نیارنت؟ ایم کیو ایم ءَ چہ پیسر کراچی ءَ ہرچ وڑیں جماعت بوتگ۔ 2008 ءَ کراچی دنیا ءِ ایمرجنگ شہر بوتگ۔ میاں استمانی ادارہ آں مروچی کراچی ءَ بوگ ءِ قابل جوڑ کنگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ یک بر پدا بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ردا سیلاب متاثرین ءَ کمک ءِ دست سر کنگ ءِ لوٹ کتگ۔ کراچی ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ صدر زرداری ءِ چین ءِ تر ءُ تاب ءَ حکام ءَ گوں کمی ایم او یو سیز ءِ سرا سائن بوتگ۔ صدر زرداری ءَ طے کتگ کہ آئی ءَ چین ءِ تر ءُ تاب ءَ سوبمندی کنگی انت۔ سندھ ءِ جتائیں محکمانی بازیں پنشن زوروکانی ریکارڈ گم ءُ گار بوگ ءِ انکشاف بوتگ۔ انکشاف سندھ اسمبلی ءِ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین نثار کھوڑو ءِ سروکی ءَ دیوانے کنگ بوتگ۔ دیوان ءَ محکمہ ہزانگ ءِ سال 2024 ءُ 2025 ءِ آڈٹ پیپرز ءِ جائزہ زورگ بوتگ ءُ انکشاف کنگ بوتگ کہ جتائیں محکمانی پنشنزانی فائل گار بوگ ءِ سبب ءَ مشکوک پنشنز ءَ پنشن دئیگ ءِ خدشہ پدر کنگ بوتگ۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ سالانہ انتخابات 16 اکتوبر ءَ داں برجم دارگ بنت۔ شیڈیول ءِ ردا امیدوار 27 سپتمبر ءَ داں کاغذات نامزدگی جم کرائین انت۔ 29 سپتمبر ءَ کاغذات ءِ جانچ پڑتال بیت، وہدے کہ 30 سپتمبر ءَ امیدوارانی ابتدائی لڑ شنگ کنگ بیت۔ کاغذات نامزدگی ءِ منظوری ءِ مسترد کنگ ءِ ہلاپ اپیل 1 اکتوبر ءَ داں دائر کنگ بیت۔ ایشی ءِ سرا فیصلہ 3 اکتوبر ءَ گوشدارگ بیت۔ کوئٹہ ءِ دمگ خروٹ آباد ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ رکشہ ڈرائیورے بیران بوتگ۔ پولیس ءِ ردا کوش کنگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ مقتول ءِ پجار محمد عامر ءِ نام ءَ چہ بوتگ۔ ایشی ءِ لاش سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ یونیورسٹی آف بلوچستان ءَ غیر ضروری شعبہ جات ءِ ہلاس کنگ ءُ مارکیٹ ءَ گوں ہم آہنگیں نوکیں مضامین متعارف کنائینگ یک بصیرت افروز و قابل تنقید فیصلہ قرار داتگ۔ آئی ءَ گوشتگ کہ جیو فزکس، جیولوجی و فزکس، رینیوبل انرجی ءَ انوائرمنٹل سائنس، انتھروپولوجی ءَ سوشیولوجی و کامرس ءَ انسٹیٹیوٹ آف مینجمنٹ سائنس ءَ ضم کنگ ءِ دانشمنداناں فیصلہ کتگ۔ چمن بارڈر ءِ راہ ءَ افغان پناہگیرانی واتری ءِ عمل دوبار بندات کنگ بوتگ، ہما کہ یک مہلوک ءِ بمب تراک ءَ پد روچ ءِ واستہ معطل کنگ بوتگ۔ تراک ءِ وہد ءَ مزنیں کچے ءَ افغان خاندان پاک افغان سرحد ءِ سرا وتی وطن واپس روگ ءِ واستہ موجود بوتگاں۔ حکام ءَ زوت ءَ واپسی ءِ عمل معطل کنگ بوتگ۔ خاندانانی حفاظت ءِ پیش نظر دمگ ءَ چہ کشگ بوتگ۔ سیکورٹی فورسز ءِ نیمگ ءَ چہ جمعہ ءِ دمگ ءَ کلیئر کنگ ءَ پد نقل و حرکت دوبارہ بحال کنگ بوتگ۔ کندکوٹ ءِ دمگ سی سیکشن تھانہ ءِ حدود انڈس ہائی وے ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ اے سبب ءَ کماش و بچ کوش بوتگاں، وہدے کہ یک مردمے ٹپی انت۔ پولیس ءِ ردا ملزمان فرار بوہگ ءَ سوبمند بوتگاں۔ مقتولین ءِ پجار اربیلو گل حسن بنگوار ءِ نام ءَ چہ بوتگ، وہدے کہ ٹپی ءِ پجار بخش علی ءِ نام ءَ چہ بوتگ۔ اگر ہم ای پاکستان کی بات کریں تو پاکستان کو ایک ٹیکنالوجی پہ مبنی معیشت اگر بنانا ہے تو اس میں بھی انجینئرز کا بنیادی کردار ہے۔ چین کے دورے کے موقع پر 8.5 ارب ڈالر کے پرائیویٹ سیکٹر نے ایگریمنٹس کیے ہیں، ایم او یوز کیے ہیں۔ 1000 پاکستانی اور چینی کاروباری اداروں نے مل کر 8.5 ارب ڈالر کی پاکستان میں سرمایہ کاری کرنے کے لیے راستے چنے ہیں۔ لیکن اگر ہم اس ملک میں انتشار اور بدامنی پیدا ہونے دیں گے تو کون سا سرمایہ کار پاکستان میں آئے گا؟ تو لہٰذا مجھے خوشی ہے کہ اس وقت پاکستان کے ریاست کے تمام اداروں کے درمیان اس بات پر مکمل اتفاق ہے کہ ہماری قومی سلامتی کا جہاں یہ تقاضا ہے کہ ہم اپنی مسلح افواج کی پشت پر کھڑے ہوں، اتنا ہی اہم قومی سلامتی کا تقاضا ہے کہ ہم اس ملک کے اندر کسی کو انتشار اور بے یقینی پیدا نہ کرنے دیں۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سی پیک فیز 2 ءِ درگت ءَ بیجنگ ءَ دیوانے بوہگ ءَ انت۔ برآمدات ءِ سرا مبنی معاشی ترقی مئے ترجیحات انت۔ معرکہ حق ءَ پد ماں معرکہ دیمروی ءَ ہم نمایاں کامیابی رسیت۔ انجینئرنگ ءُ ٹیکنالوجی ءِ سرا مبنی معیشت ءِ دیمروی ءَ ہاسیں کردار انت۔ پاکستان ءُ چین ءِ اشتراک ءَ چہ زرعی، تعلیمی ءُ سبز ترقیاتی منصوبہانی نوکیں پیشرفت بوتگ۔ چین ءَ گوں زرعی، تعلیمی ءُ سبز ترقیاتی منصوبہانی ہاترا سرمایہ کاری ہم گیش بوتگ۔ چین ءِ جدید ٹیکنالوجی ءَ چہ پاکستان ءِ زرعی شعبگ ءَ جدت ممکن جوڑ کنگ بیت۔ ایس I F C ءِ معاوضات ءَ چہ شعبہ زراعت ءُ تعلیم ءِ ترقی ءِ راہ ءِ سرا گامزن انت۔ ملک ءَ ہفتہ وار گران نہادی ءَ 1.34% کمی ریکارڈ بوتگ۔ آرت ارزان ءُ روگن گران بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا گران نہادی ءِ مجموعی سالانہ شرح کم بوان ءَ 4.17% بوتگ۔ 18 وردنی چیزانی نہاد ءَ گیشی، 14 ءِ نہاد ءَ کمی، چوشکہ 19 ءِ نہاد ءَ مھکم بوتگ۔ رپورٹ ءِ ردا ڈیزل 1.6%، ایگ 0.91%، بیف 0.42% گران بوتگ۔ چاول، مٹن، گھی، دال، مونگ، سگریٹ، دار ءُ انرجی سیور ہم گران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سول لائن ءِ ایریا سٹی نالہ ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ نتیجگ ءَ دو منشیات فروش بیران بوتگاں۔ بیران بوتگیں مردمانی پجار جانان ءُ صالح قصاب ءِ نام ءَ چہ بوتگ۔ صوبہ ءِ دارالحکومت ءِ ورنا منصور بلوچ ءَ کمیں سنگتانی ہمراہ وتی کمک وت چلتن کوہ ءِ سرا شجرکاری ءِ بیڑہ چست کتگ۔ آ کوہ ءِ ہشکیں زمین ءُ آپ ءِ کمی ءِ وڑیں جیڑہ ءَ ابید سبز انقلاب ءِ کوشش ءَ دزگٹ انت۔ منصور بلوچ ءَ اے وہد ءَ کوہ ءِ سرا بازیں درچک کشتگ۔